በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። ክቡራት ሕዝበ እግዚአብሔር አብ ኩሉ ኩርና ዓለም ኮንኩም ቃል እግዚአብሔር እትካታተሉ በእምነት እግዚአብሔር እትነብሩ ንእግዚአብሔር እተመስግኑ ኩልኻትኩም ዝዓበኹም ዝናአስኩም ናይ እግዚአብሔር ቤተሰብ ናይ መብርሃን ናይ ሓደራ ደቃ ናይ ቅዱሳን አቦታትና መሰረተ እምነት እትውከሉን እተአምኑን ስድራ እግዚአብሔር بفصم سلامتا ناي مدهاني عالم كما ياللهم كما يتخونو آمين እግዚአብሔር فقار أملاخنا بتغلو زغبرلنا وعلتو نزل عالم زخبرن تمسገነን ይሁን እጁን መቀጸልታ ናይታ ትምህርቲ ዛዕባ መሰረታዊ እምነትናን ሃይማኖትናን የሞ ስለዚህ እግዚአብሔር አምላክ ንኹላትና በዘለና ኮይኑ ቃላቱ ክንሰምዕ እግዚአብሔር አይነ ልቡናና ይብራሃልና ሃይማኖት ወይ ድማ ጸሎተ ሃይማኖት ኢልና ብዛዕባ መሰረተ እምነት ክንዛራረብ ኮለና ቅዱሳን አቦታትና ጸሎተ ሃይማኖት ንሓድነትን ሰለስትነትን እግዚአብሔር ንአምልኽነት አብን ወልድን መንፈስ ቅዱስን ንምስጢረ ስጋውያን ነገረ ድሕነትን ጥምቀት ትንሳኤ ሙታንን ዝመጽእ ህይወትን ዘአመሰሉ ዝተፈላልዩ አናቅጸ ሃይማኖት ወይ ድማ ዶግማታት ዝሓዘ መግለጽ እምነት ዝኾነ ጸሎት ከም ዝኾነ ኩላና ንፈልጦ ኢና ታሪኻዊ አማጻጽኡ ናይ ጸሎተ ሃይማኖት መጀመርያ አብ ጉባኤ ንቅያ አብ 325 ዓመተ ምህረት ከምኡን ጉባኤ ቁስጥንጥንያ አብ 381 ዓመተ ምህረት ምእመናን አብ ቅንዕቲ እምነት ክጸንዑን መናፍቃን ክፍለዩን ተባሂሉ ዝተወሰነ እኳ እንተኾነ ትሕዝቱ ግና ካብ ጥንቲ ጀሚሩ ዝነበረ ናይ ጎይታን ሐዋርያትን ትምህርቲ ዝሓዘ እዩ ስለዚ ንጸሎተ ሃይማኖት ኩሎም ምእመናን ከም አቡነ ዘበሰማያት በቃሎም አጽኒዖም ክጽልይዎን ክምስክሩሉን ይግባእ ብፍላይ ከዓ ኣብ ግዜ ቅዳሴ ዲያቆን ንበል ኩልነ በጥበብ እግዚአብሔር ጸሎተ ሃይማኖት ኩላትና በጥበብ እግዚአብሔር ጸሎተ ሃይማኖት ንበል ክብል እንከሎ ኩሎም ቀደስትን አቀደስትን በዓውታ በዜማ ወይ በድጋም ክጽልይዎ ይግባእ ኩላትና ከነጽንዖ ስለዝግባእ ድማ ንሕና ከምዚ ሕጂ ካብዚ ቀጺሉ ሙሉእ ትሕዝቱ በትግርኛ ክንሰምዖ እግዚአብሔር አምላክ ይሕግዘና መጀመርያ ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ብዝፈጠረ በሓደ አምላክ በእግዚአብሔር አብ ነአምን በእግዚአብሔር አብ ነአምን ምክንያቱ ኩሉ ብዝፈጠረ በእግዚአብሔር አብ ነአምን ኢሉ እዚ አብ ዕብራውያን አብ ምዕራፍ 1 ፍቅዲ 16 ለና ዕብራውያን ምዕራፍ 1 ፍቅዲ 1 ክሳብ 6 ክርየና አምላክ ብወዱ ኢሉ አምላክ ብወዱ ከም ዝተዛረበ አምላክ ብዙሕ ሳዕን በብዙሕ መገድን ቀደም ነቦታትና በነቢያት ገይሩ ተዛረቦም አብዘን ዳሕሮት መዓልታት ግና ንዓና በቲ ወራሲ ኩሉ ዝገበሮ ብኡውን ዓለም ዝፈጠረ ወዱ ገይሩ ተዛረበና ወድ ናይ አምላክ ክብሪ ዘንጻባርቕ ንኩሉ ነገር በሓይሊ ቃሉ ዘቅውም በባህሪኡ ፍጹም አርአያ እግዚአብሔር ዝኾነ እዩ ካብ ኃጢአትና ምስ አንጽሐና አብ ሰማይ አብ የማን ልዑል እግዚአብሔር ተቀመጠ ወልድ ካብ መላእክቲ ዓቢ እዩ ከምቲ እቲ ዝወረሶ ስም ካብ ስም መላእክቲ አዝዩ ዝዓቢ ወልድ ከዓ ካብ መላእክቲ አዝዩ ይዓቢ ከመይ ካብ መላእክቱ ንስኻ ወደይ ኢኻ አነ ሎሚ ወለድኩኻ ከምኡ ከዓ አነ አቦ ክኾነ እየ ንሱውን ውሉድ ክኾነኒ እዩ ዝበሎ ንሓደ እኳ የልቦን ጀካ ንእግዚአብሔር ወልድ ስለዚህ በዚ ኣብ ዘዳግም ምዕራፍ 6 ፍቅዲ 4 እውን ተቐሚጡሎ ዘዳግም ምዕራፍ 6 ኣብ ምዕራፍ 6 فقد 4
እንታይ ዝብል ንስኻኒ ኦ እስራኤል ስማዕ እግዚአብሔር አምላኽና በይኑ እግዚአብሔር እዩ ይብል ኦ እስራኤል ስማዕ እግዚአብሔር አምላኽና በይኑ እግዚአብሔር እዩ ስኻ ድማ ንእግዚአብሔር አምላክካ ብኩሉ ልብኻን ብኩሉ ነፍስኻን ብኩሉ ሓይልኻን አፍቅሮ ይብለና እዩ ስለዚህ ናይ ጸሎት ሃይማኖት መሰረታዊ ቃሉ እዩ በሓደ ጎይታ በኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጠረ ምስኡ ህልው ብዝኾነ ወልደ አብ ዋህድ እውን ነአምን እዚ ኣብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 17 ዘሎ ሃይለ ቃል ተርእናየ ፍቅዲ 5 ምዕራፍ 17 ፍቅዲ 5 እንተ ተመልኪትና ድማ ተቃል ከምዚ ይብለና እዩ ኦ አቦይ ሕጂ ድማ በታ ዓለም ከይተፈጠረት አባኻ ዝነበረኒ ክብሪ አኽብረኒ ይብል በዚ ድማ ወልደ አብ ዋህድ بولد أب واحد ونأمن إلى قدست بيت كريستياننا نهاية ما نتسألتنا تتصلي كاب برهان زترخ ببرهان كاب حقنيا أملاخ زترخ بأملاخ استول دنبر زيت فترة بملكوتو مسعب معرة زخوانه هاي بلنا بملكوتو مسمن مسعب معرة زخوانه زيد ما أبي يوحنس وانجل معرف عسرته فقد سالاسا أنن أبون حدا إنا النابلة ملسلون يبلنا سلازي بملكوتو مسعب معرة زخوانه إلو ما بوتاتنا دما نزق أمتوا كابز مسحف زي كابز مسحف قدوس يوحنس وانجل معرف عسرته فقد سالاسا كاب كل مسحفته مركوس بمقباريو كل بو زخوانه بزيكا أوغنا أبز مدر زلو يخون وي أب سماي منب زتفتره يلبون يبل أب يوحنس رافي حادة يوحنس أب فقد سالستان ترينا زبوتو كل كونه وزن بليهوسة ألو زو كونه يبليو نزيهم كأبوتاتنا أب سالستا زلو فقد ترينا يو بو كل تفترة كابتس تفترة زبالة دما بزيكا بو حنتو كواز تفترة يلبون زبالو مالتو من دانا من تسب من تدحنتنا خاب سمايات زورده بمنفس قدوس كاب قدس دنجل مريم سغا لبسه سب كونه يلو يوحنس حدا 14 تتملكتنا دما سب كونه اتقال سب كونه صغان حقن ملئ وخا مسانا نبره كم تنبو حدا ود زخونه زرخبو كبري زاكل كبرو رانا يلو ስለዚህ እዚ ቃል እግዚአብሔር አቦታትና ለጸሎተ ሃይማኖት እዚ መናፍቃን አማንን መናፍቅን በዚህ ንምፍላዩ መሰረታው ግን መጽሐፍ ቅዱስ ከምዃኑ ኩሉ አታሕዝና ንገብሮ ዘለና አቦታትና በአንተ ወአርኒሞም ዝገበርዎ እዩ ኣብ ሉቃስ ወንጌል ወይን ተጻሒፉ ዘሎ ሉቃስ ወንጌል ምዕራፍ 1 ፍቅሪ 30 فقد سالاسان حمشتن الله فقد سالاسان حمشتن لقاس وانجل اتمال اخ مليسو منفس قدوس اباخخ ورد ايو حيل لعنون كصلك ايو سلازي كا تخاباخ زولد قدوس ود املاك كبحال ايو زبلو نزيو بمنفس قدوس كاب قدس دنجل مريم سغا لبسه تخاب سماء زوردت تباله سب كوين دما بزمن بيلاطس ينطناوي منطانا تسقله حممه مكرا مسقل تقبله موته تقبره اب قدسات مصحف خمس تصحفه اب ثالثاي معالتي كموتات تقبره تنسئ كموتات تنسئ يلنا زي اب قرنطس قداماي قرنطس مዕራፍ 15 ዘሎ ያው ቃል
قدامي قرنتوس معراف 15 خاب فقد 3 سقع 4 زلو انت تملكتنا كما يزبلنا نتي آلز تقبلكو قدم خلون لإل خلون غيره أما حلال فلكم إيه كمتي قدسات مصحف تزبلوه كريستوس من تحاتياتنا موته تقبره كمتي قدسات مصحف تزبلوه خا بسالساي معالتي تنسئ يبل سلازينا يا بوتاتنا نجر قالات ازي مالتيو بخبرنا بسمايات عرقه أبيمان أبو تقمته كان بحدش نهيوانن نموتانن كفرد بخبر خمتصيو نمنغستون مودعتا يولون يلو نمنغستو مودعتا يولون ونياتو أبلوكاس وانجل نترينايو نمنغستو مودعتا يولون يلو እግዚአብሔር አምላክና ድማ ጸጉን ረድኤቱን መወዳእታ የብሉን ኣብ ሉቃስ ወንጌል ምዕራፍ 24 فقد عامسا زله ያውቃል እሱ ድማ ንመንግስቱ መወዳእታ يبلون زول كون كله شو يسوع نوصاي كساب بيتانيا وسودوم يدار إلون بارخهم كله خاطهم تفليه ناب سمايون أرجع هيلو نايمود داتا منجستنتو نزل عالم زنبر مخانو أب قبر هواريات معرف إسران كلتن فقد سالسان سلستن تصحيف لنا له أب رأي وهالنسون معرف إسران كلتن 10 تخلته تصحيف لنا له أب تنميت دانيال معرف شوعته فقد 10 4 قدام يتميت وسدما معرف 13 6 تقميت له ويتان محوين بزخونه كاب أب بزسرته بمنفس قدس ونأمن مسعابن ولدن نسجدلون نمسكنون بنبيات زتزارب ويلو زقال زيد ما أب مزمور داويد 95 فقد شوعته أب قبر حواريات دما 18 فقد 25 كساب 29 تصحيف له لأولو كله ناي حواريات قبائي بزخونات بحانت قدست بيتا كريستيان نأمن حاتيات نمستسراي بحانت تمكتون نأمن يفيسون يراف 4 فقد حمشته زلو تنسايا موتانن نزل عالم زمت هيوتن تسفى نقبر مغنياتو ناي بطاتنا صلوت قليل ايكونن بزمن قد زين بعد ناي صلوت هايمانوت أبنت بزينا خنطقصو نخيل ماليتي أب يفيسون راف 4 يفيسون راف 4 فقد حمشت انت تملكتنا تقال زيان حدا قويتا حانت امنت حانت تمكت قالو يلو حدا قويتا حانت امنت حانت تمكت قالو بزي اينا نحنا دما نص سراي عطيات تكون بحانت تمكت ون نأمن زبلنا مالتيو سلازي بنبيات تزربز ولو نبي እግዚአብሔር ዳዊት አብቴስ አን ሾመንተን መዝሙሩ ድማ ነብይ እግዚአብሔር ዳዊት ዳይል ወሎ አብቴስ አን حمشتن مزمرو سأل حمشتن فقد شوعته تتملكتنا انت ايل له نسو املاخنا ايو نحنا دما حزبو مواسيو ايدو اتخبكبن اباقيعو إنا
نتلو من السو زبلو سمعوا لذي نحنا بو تملئنا من فتشجان رديئة كنركب نيجرة هايمانوتنا أزينا يا بوتاتنا سرع ومني لذي كلاتنا قال እግዚአብሔር እንዳተመገብና ቃላቱን እንዳተመገብና ከነብር ኮምቶ አቦታትና በመጽሐፍ ቅዱስ አማሳሪ ጥሎም ከመጽሐፍ ቅዱስ ምስጢር ገሮም ጸሎተ ሃይማኖት ሰርዑልና ድማ ኩለ ጊዜ ናይ ሃይማኖት ጸሎት ስለዝኾነ ጸሎተ ሃይማኖትና ብጉቡ ኣብ ጊዜ ጸሎትና ኣብ ጊዜ ቅዳሴን ከነብጽሕ እግዚአብሔር አምላክ ያግዘና ሩቱ ጸሎት ናይ አቦታትና 318 ሩታና ሃይማኖት ድማ መጽሐፍ ቅዱሳዊ ጸሎት ምዃኑ አሚንና ክንጽልዮን ከነጽንዖን እግዚአብሔር በጸጉ ይደግፈና ወስብሐት ለእግዚአብሔር ለዓለመ ዓለም አሜን